ئەنگلىيەنىڭ نوپۇزلۇق ئاخبارات ئورگىنى BBC قانىلى 2-فېۋرال كۈنى ئۇيغۇر لاگېر شاھىتى تۇرسۇنئاي زىياۋۇدۇننىڭ گۇۋاھلىقى ئاساسىدا ئۇيغۇر ئاياللىرىنىڭ لاگېرلاردا سىستېمىلىق باسقۇنچىلىق ۋە جىنسىي زوراۋانلىققا ئۇچراۋاتقانلىقى ھەققىدە مەخسۇس خەۋەر تارقىتىپ، زور غۇلغۇلا پەيدا قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۇ ھەقتە مەخسۇس بايانات ئېلان قىلدى. مەزكۇر باياناتتا، بۇ قىلمىشلار چوقۇم ئېغىر جازاغا تارتىلىشى كېرەك، دېيىلدى. باياناتتا يەنە مۇنۇلار دېيىلگەن: شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمان ئاياللىرىنىڭ جازا لاگېرلىرىدا سىستېمىلىق باسقۇنچىلىق ۋە جىنسىي پاراكەندىچىلىككە ئۇچراۋاتقانلىقى ھەققىدىكى بىرىنچى قول پاكىتلىق خەۋەرلەر بىزنى قاتتىق بىئارام قىلدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتىدا يەنە ئىنساننىڭ ۋىجدانىنى قاتتىق ئازابلايدىغان بۇ ۋەھشىيانە قىلمىشلارنىڭ جاۋابكارلىقى چوقۇم سۈرۈشتە قىلىنىشى كېرەك، دېدى. فىنلاندىيە باش مىنىستىرى ساننا مارىن خانىم ئۇيغۇر ئاياللىرىنىڭ لاگېرلاردا سىستېمىلىق باسقۇنچىلىق ۋە جىنسىي خورلۇققا ئۇچراۋاتقانلىقىنى قاتتىق ئەيىبلىدى. ئۇ 3-فېۋرال كۈنىدىكى تىۋىتتېر ئۇچۇرىدا BBCنىڭ ئۇيغۇر ئاياللىرى ھەققىدىكى خەۋىرىنى ئىشارەت قىلىپ مۇنداق يازغان: خەلقئارا جەمئىيەت خىتاي ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىپ، ئاز سانلىق مىللەتلەرگە قىلىۋاتقان بېسىمىنى كۆرمەسكە سېلىۋالماسلىقى كېرەك. سودا ۋە ئىقتىساد بۇنداق ۋەھشىيلىكنى كۆرمەسكە سېلىۋېلىشىمىز ئۈچۈن باھانە بولماسلىقى كېرەك. كىشىلىك ھوقۇق چوقۇم ئىككى تەرەپلىمىلىك ۋە كۆپ تەرەپلىمىلىك مۇزاكىرىلەرنىڭ ئەڭ مەركىزىي نۇقتىسى بولۇشى كېرەك. ئۇ تىۋىتتېردىكى بۇ ئۇچۇرىنى «بىز ئۇيغۇرلار بىلەن بىر سەپتە» ناملىق خەشتەگ ئارقىلىق ھەمبەھىرلىگەن. خىتاي يىغىۋېلىش لاگېرىدىكى ئۇيغۇر ئاياللىرىنى سىستېمىلىق باسقۇنچىلىق قىلىش ۋە قىيناش جىنايىتى بىلەن ئەيىبلىگەندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىدىن كەلگەن بىر ۋەكىللەر ئۆمىكىنىڭ بۇ رايونغا قىلغان زىيارىتىنىڭ ئىلگىرىكىدىنمۇ مۇھىم بولۇپ قالغانلىقىنى بىلدۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپىنىڭ كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئانادولۇ ئاگېنتلىقى مۇخبىرى خىتاينىڭ لاگېرلاردىكى ئۇيغۇرلارغا سىستېمىلىق باسقۇنچىلىق ۋە قىيناش جىنايىتى توغرىسىدا سورىغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باياناتچىسى مۇنداق دېدى: BBCدىكى ئەيىبلەشلەرنىڭ مەزمۇنىنى ۋە دائىرىلەرنىڭ بۇ ئەيىبلەشلەرنى رەت قىلىشىنى ئويلاشقاندا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسار ئوتتۇرىغا قويغان زىيارەت تەلىپى ئىلگىرىكى ھەرقانداق ۋاقىتتىكىدىنمۇ مۇھىم بولۇپ قالدى. توكيودا ئۆتكۈزۈلگەن يىغىندا تىبەت ۋە ئۇيغۇرلارنى ئۆز ئىچىگە ئالغان بىر تۈركۈم خىتايغا قارشى پائالىيەتچىلەر 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى خىتاينىڭ شەرقىي تۈركىستان ۋە تىبەتتىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبلىك بايقۇت قىلىنىشىنى تەلەپ قىلدى. ياپونىيە تىبەت جەمئىيىتىنىڭ رەئىسى كالدىن ئوبارا باياناتىدا مۇنداق دېدى: خەلقئارا ئولىمپىك كومىتېتى قىشلىق ۋە مېيىپلار ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بېيجىڭدا ئۆتكۈزۈشنى ئەخمەقلىق بىلەن قارار قىلدى. شۇڭا ئۇلارنىڭ ئاۋازىنى چىقىرىشنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلدۇق. چارشەنبە كۈنى 180 كىشىلىك ھوقۇق جەمئىيىتى بىلەن بىرلىكتە بىر قىسىم ھۆكۈمەتلەرگە ئوچۇق خەت ئەۋەتىدىغانلىقىنى بايان قىلغان ئوبارا، بايقۇت قىلىش بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ بۇ دۆلەتتىكى ئۆكتىچىلەرگە قاراتقان بېسىمى ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىككە بولغان جاسارىتىنى سۇندۇرىدۇ، دەپ كۆرسەتتى. ئوبارا يەنە ئامېرىكىنىڭ يېڭى پىرېزىدېنتى جو بايدېننى بۇ بايقۇتقا قاتنىشىشقا تەكلىپ قىلغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئامېرىكىنىڭ يەمەندىكى ئۇرۇشتا سەئۇدى ئەرەبىستانغا قىلىۋاتقان ھەربىي ياردەمنى توختاتقانلىقىنى ئۇقتۇردى. ئۇ پىرېزىدېنت بولغاندىن كېيىن تۇنجى زىيارىتىنى تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن باشلىدى ۋە بۇ يەردە سۆز قىلىپ، دىپلوماتىيە قايتىپ كەلدى، دېدى. ئۇ ئامېرىكىنىڭ دۇنياۋى سەۋىيەدە دىپلوماتىيە قەدەملىرىنى كۆپەيتىپ، مەسىلىلەرنى ھەل قىلىشتا دىپلوماتىيەگە كۆپ تايىنىدىغانلىقىنى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋە خىزمەتداشلىرىغا ئىشىنىدىغانلىقىنى ئېيتتى. ئۇ يەمەن ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلىدىغانلىقىنى تەكىتلەپ، سەئۇدى ئەرەبىستانغا قورال سېتىپ بېرىشنى توختاتقانلىقىنى بىلدۈردى. بايدېن سەئۇدى ئەرەبىستان بىلەن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنىڭ ئىران تەھدىتىگە قارشى قوغدىنىش ئېھتىياجى بارلىقىنى چۈشىنىدىغانلىقىنى تىلغا ئېلىپ، سەئۇدى ئەرەبىستاننىڭ زېمىن پۈتۈنلۈكىنى قوللايدىغانلىقىنى ئېيتتى.